سلام سلام انقع دحان مصاخم نابزا channel لو معنتي قلالن طعمتنا السرارحة مانجو لاستيك نسرحينا كوبايا مانجو 2 كوبايا رققو 1 كوبايا صابا حنتي بنانا فرقنا شكور مانكا هيل حنت ناي طاولا مانكا معر توسخلو تقلو يخم معر ميكس نقبرا مالتي سبسكرايب شير لايك كومنت እንዳገበርኩም ኣበረታትዑኒ ኣብዚ በረድ ገብረሉ ኣለኹ እቲ በረድ ምስኡ ክትጥሕንዎ ትኽእሉ ኢኹም ከከም ምርጫኹም ብፍላይ ኣብ ግዜ ሃሩር እቲ በረድ ምስኡ ክጥሓን ከሎ ዝውሕል ይኸውን ማለት እዩ ድሕሪ መግቢ ከም ዲዘርት ክንጥቀመሉ ንኽእል ኢና ኣብዚ ብላዕሊ ሄል ዝተጣሕነ ናዕናዕ ፉል ገይረሉ ኣለኹ ንስኹም ከከም ምርጫኹም ትገብሩሉ ትኽእሉ ኢኹም بتعمل طعمي وفتنوا thanks for watching